اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ نودربرانی کیس، اداروکی مزن وزیر پیر روچ ءَ طلب کنگ بوتگ۔ جسٹس محسن اختر کیانی ءَ گوشتگ، جبری گمشدگیانی سزا، سزائے موت بیگ لوٹی۔ اداروکی سرکار پیش بہ بیت ءُ بگوشیت آئی ہلاپ پرچا مقدمہ درج کنگ مہ بیت۔ 12 ءَ چہ یک نودربرے بازیاب بوتگ۔ اسسٹنٹ اٹارنی جنرل اسلام آباد ہائی کورٹ ءَ سماعت ملتوی کنگ ءِ دزبندی رد کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ نودربرانی کیس، اداروکی مزن وزیر پیر روچ ءَ طلب کنگ بوتگ۔ جسٹس محسن اختر کیانی ءَ گوشتگ، جبری گمشدگیانی سزا، سزائے موت بیگ لوٹی۔ اداروکی سرکار پیش بہ بیت ءُ بگوشیت آئی ہلاپ پرچا مقدمہ درج کنگ مہ بیت۔ 12 ءَ چہ یک نودربرے بازیاب بوتگ۔ اسسٹنٹ اٹارنی جنرل اسلام آباد ہائی کورٹ ءَ سماعت ملتوی کنگ ءِ دزبندی رد کتگ۔